هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير. وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم أرتنوا جري بمصيبة پہنچ دیئے او تمہارے اپنے ہتھاں دی کمائی ہے. وما اصابكم من مصیبت فبما کسبت ایدیکم اور تانو جو کچھ مصیبتاں پہنچ دیا نے او تواڈے اپنے ہی ہتھاں دی کمائی دا نتیجہ ہے. وَيَعْفُو عَن كَثِيرٍ اور بہت سارے گناہ اور غلطیاں تے اللہ ویسے ہی معاف فرما دین دینے. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام
امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی، جس مقام زی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 25واں پارا، سپارے در رکوع 5واں، سورت دا نام سورہ شورا، سورت دا رکوع 4، انسان دے سامنے اللہ نے انبیاء علیہ الصلات والسلام دے ذریعے دونوں رستے واضح واضح بیان فرما دیتے نے، کہ جہنم دا رستہ کی ہے اور جنت دا رستہ کیڑا ہے، انبیاء علیہ السلام دے ذریعے واضح ارشادات خداوندی نے کہ اے رستہ اللہ دے فرما برداری والا اور اے اودی نا فرمانی والا، اور ظاہر بات ہے کہ اللہ دا فرما بردار بندہ او دے احکامات دا پابند بندہ، او دے ہر حکم تے آمننا صدقنا کہن والا خوش نصیب بندہ، یقیناً ایسے عظیم لوگاں نو اللہ اپنے جنت دا حقدار بنا دین دینے، اور ایک آدمی جان بوجھ کے قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں دا ارتکاب کردا ہے، اللہ اور او دے رسول علیہ السلام دے احکامات نو پسے پشت ڈال دا ہے، اونا دے احکامات دا مزاق اڑاندا ہے، اور اپنی زندگی اپنی مرضی دی گزارن دی کوشش کردا ہے، یقیناً جو واضح اور چٹا ننگا اللہ رسول دا نا فرمانے، او اپنے واسطے جہنم دا بالن آپ تیار کر دے پیا، اللہ سانو جہنم دی تتی ہوا تو بھی محفوظ فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، جن حالات چوں اسیں اس وقت گزر رہے ہیں، جنہاں پریشانیاں دکھاں مصیبتاں اور آزمائشاں دے اندر اسیں گھرے ہیں، من حیث القوم اسیں اللہ دی یاد تو غافل ہو چکے ہیں،
اور من حیث القوم ساڈے اندر گناہاں دی کثرت ہو رہی ہے دن بدن گناہاں دے اندر اضافہ ہو رہا ہے جرائم دا ارتکاب دن بدن بڑھدا جا رہا ہے اج اسی سوچنے ہیں کہ کیڑی وجہ ہے کہ ساڈے تو اللہ ناراض ہو رہے نے اور او دی ناراضگی دی سب تو بڑی وجہ کہ رب العالمین نے آسمان تو بارشاں بند فرما دیتیاں نے موسم دن بدن تبدیل ہو رہے نے تو میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اس حوالے نال کچھ باتاں تواڈی خدمت پیش کر سکاں گناہاں دی کثرت اور بارشاں دی قلت اے بات ذرا ذہن نشین رکھے آجے بارشاں دی قلت گناہاں دی کثرت یعنی جویں جویں اسی رب تو دور ہوندے جاواں گے اوویں اوویں ساڈے تو اللہ دیاں رحمتاں پچھے ہٹ دیاں جان گیاں جس طرح دن بدن اسی گناہ دی دل دل دے اندر دھنستے جاواں گے اسی طرح اللہ ذوالجلال والاکرام دیاں ناراضگیاں ساڈے تو دن بدن بڑھ دیاں جان گیاں میرے بھائیو میرے برادر آئیے ذرا اللہ ذوالجلال دے قرآن دے مختلف مقامات نو ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش کریا جے اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اینا چیزاں دا تذکرہ اور کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی زبان نبوتوں اے پیغام ساڈے تک پہنچائے نے کہ کیڑیاں کیڑیاں چیزاں تے کیڑے کیڑے گناہاں دا ارتکاب ہوئے گا کہ جدوں آسمان تو رب ناراض ہو کے بارشاں دا سلسلہ ختم فرما دین گے منقطع فرما دین گے آو ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلا عقیدے دی بات ذرا نوٹ فرما لو اللہ ذوالجلال فرماندے نے واہو والذی ینزل الغیث من بعد ما قنطوا وینشر رحمته وهو الولی الحمید پہلی گل سمجھن والی ہے آسمان تو بارشاں نازل کرن والی ذات صرف رب العالمین دی ہے رب جے ناراض ہو کے آسمان تو بارشاں دا سلسلہ منقطع کر دے آسمان تو بارشاں برسانیاں رب بند کر دے وے دنیا دی کوئی طاقت ایک کنی وی پانتے قادر نہیں تسی ویندے نہیں جدو کتے بارشاں ہندیاں نے نا دعا فرما لو اللہ رحمت دی بارش نازل فرما دے آمین کہہ دیو اللہ رحمت دی بارش نازل فرما دے جدو کتے بارشاں اللہ دی طرفوں ہندیاں نے نا تے پھر ویندے ہو لہرا بہرا ہو جاندیاں نے پانی اینج موسلا دھار زمین دی طرف برس دے تے اتر دے تے ایتھے جدو رب ناراض ہو جان اے حجی مصنوعی بارش اسی کرن لگے آن اے ایک مصنوعی بارش چند منٹ دی اور وہ بھی پورے علاقے چ نہیں صرف چند گلیاں تے چند محلیاں تک محدود رہندی ہے تے چند کنیاں پیندیاں نے تے کروڑا ارباں روپے او دا خرچہ آوندا ہے تے بل بن جاندا ہے اور کدی اس مالک دیاں نعمتاں دی شکر ادائی کرن دی تے کوشش کر کہ جدو رب میں پان لگ پیندا
ٹوئے ٹبے پار جان دے نے تے اے دا بل بھی کدی رب نے ساڈے کو منگیا کدی بندیا غور تے کر اپنے مالک دیاں مہربانیاں تے آ لائٹا دن ب دن ہے جی بجلی دے ریٹ ودھ دے جاندے نے ایک یونٹ اینے دا ہو گیا جی بڑی زیادتی ہو رہی ہے اسی تے صرف ایک بلب بالنے آ اسی تے جی ایک پکھا چلانے آ اینا بل آ جاندا ہے اور سونے آ ایک بلب جگائے مہینے بعد اینا بل آ جاندا ہے تے اس مالک نو وی ویکھاں جنے سورج دا بل کدی تیرے کولو منگیا ہی نہیں کدی اس مالک نے تیرے کولو سورج دا بل نہیں منگیا چن دا بل نہیں منگیا اوے ایتھے تے ہائے ہائے امیر آدمی ایدا 2 کروڑ روپیہ بجلی دا بل رہندا ہے ایدا 1 کروڑ بجلی دا بل رہندا ہے تے میٹر بھی چل دے رہی دے نے غریب دا 1 مہینے دا بل نہ ترے اگلے مہینے میٹر کٹ کے لے جاندے نے تے میرے رب نے کدی کسے کلوں روشنی بند کیتی کدی رب العالمین نے نہیں فرمایا اوے او دا بل ہے کی ہے نماز پڑھ کے مالک دا شکریہ ادا کر لیا کر او دا بل کیے کھانا کھا کے تے پڑھ لیا کر الحمدللہ واہ ظالمہ انہیں جوگا بھی نہیں ہو رہ گیا او دیا نعمتاں کھا ہنڈا کے کھا پی کے چنگا کھا کے ڈکار مار دا تے آندہ سواد آ گیا مزا آ گیا تے ظالم نو کدی الحمدللہ کہن دی بھی توفیق ہی نہیں ملے کم از کم کھانا کھا کے پڑھ لیا کر الحمدللہ الذی اطعمنی وسقانی وجعلنی من المسلمین اینا تے بندہ کاری سکدا ہے نا عقیدہ بنا لو گل عقیدے دی نوٹ فرما لو آسمان تو بارشاں نازل کرن والی ذات صرف رب العالمین دی اللہ اور صاحب دل نے کیا اے خالق کل اے مالک کل اے خالق کل اے مالک کل اے راز کے کل اے حاکم کل سبحان ہے تو رحمان ہے تو سبحان ہے تو رحمان ہے تو تیری صفتیں کوئی بھی پا نہ سکا ہر شے پہ تصرف ہے تیرا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا ہر شے پہ رب نہ بارش پائے تے کون پا سکدا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا اے مالک ابر سے اے مالک ابر سے تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا اے قربان جاواں اللہ ذل جلال ولی کرام اس ذات نو آندے نے جیڑا انہاں ساریاں چیزاں تے قادر بدلے بلکہ قادر مطلق فرمایا والذی ینزل الغیث من بعد ما کنتو وینشر رحمتہ وهو الولی حمید بلکہ قرآن دیکھ دوسرے
مقام تے اللہ ذل جلال والی کرام فرما رہے نے اے میرے محبوب اعلان فرما دیو الذی جعل لکم الارض فراشا الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون کیویں پتا لگے گا رب دی ذات ہے وے فرمایا آؤ میں تانوں اپنی ذات دا تعارف کرواواں الذی جعل لکم الارض فراشا اللہ دی ذات ہوے جن نے تواڈے واسطے زمین نو بچھونا بنا دتا ہے فرش بچھا دتا ہے والسماء بناء آسمان دا تواڈے تے ایڈا وڈا تمبوتان چڑھے ایڈا وڈا رب نے لینٹر پا چڑھے اور تو انو اندازہ نہیں کدی ہویا کہ ایڈا وڈا چھت رب نے پایا تے پھر سنگل نہیں ڈبل بھی نہیں ٹرپل بھی نہیں سات منزلہ رب نے بنا چھڑیا کنیا سات منزلہ دے لینٹر پا چھڑے نے تے تھلے ستون بھی کوئی نہیں بیم بھی کوئی نہیں تھم بھی کوئی نہیں یا اللہ اسی 100 200 400 500 فٹ دا لینٹر پانا ہوئے چھت پا کے اسی او دی ڈیکوریشن واسطے بلب لگانے آ ٹیوباں لگانے آ فانوس لگانے آ پکھے لگانے آ انرجی سیور لگانے آ اے عرشاں والے آ ربا ایڈا وڈا تساں چھت آسمان دا پایا تے ایدی ڈیکوریشن واسطے تساں کی کیتا ہے فرمایا میں اکوئی فانوس لگا دیتا ہے میں ایدی ڈیکوریشن واسطے ایک فانوس لگایا ہے او جگ دے تے سارا جگ روشن ہو جاندا ہے قدر دا پتہ لگن دیا جی نا مہینہ بھی دن ہو چلے نے سورج نے اپنا منہ نہیں وکھایا تاں ہی تے ہر شاید ہی رب نے ضد رکھی ہے جے روز سورج چڑھے روز ڈوبے تے سانوں قدر نہیں نا اینے دن ہو گئے نے لیاؤ ہیٹر لیاؤ چولہے لیاؤ جناب کوٹ لیاؤ بہتر تو بہتر سردی تو بچاؤ دا انتظام کرو ایتھے آ کے قدر دا پتہ لگدا ہے رب دیاں نعمتاں دی قدر کیویں ہونی چاہی دی فرمایا میں اکو فانوس لگایا جن نے سارا جگ روشن کر دیتا ہے رات نو چن چڑھ دے تے دن نو سورج نکل آؤں دے تے بڑی پیاری مولانا گل کر دے نے دو دیوے اسمانی بل دے دو دیوے اسمانی بل دے تے کر کر چانن لاون ہر ہر بندہ جت ول جاوے او نال برابر جاون عابد زاہد فاسق فاجر اوے عابد زاہد فاسق فاجر تے نافرمانی والے او
سب سرکاری لنگر کھامن او سب سرکاری لنگر کھامن رب پالن ہارا پالے تے ذاتا عملاں باجو جے کر اوے ذاتا عملاں باجو جے کر او ود کٹ رزق پہنچاندا پھر رب العالم کیویں صداندا تے رازق کیا نہ جاندا اللہ ذوالجلال والاکرام نے پہلا مسئلہ سمجھایا آسمان تو بارشا نازل کرن والی ذات با اختیار ذات میرے رب دیے واہو والذی ینزل الغیث من بعد ما کنتو وینشر رحمته واہو والولی الحمید جدو تسی نا امید ہو جاندے ہو جدو تسی مایوس ہو جاندے ہو اللہ او دو رحمتاں دا می نازل فرما دیندے نے جے تہاڈیاں ساڈیاں کرتوتاں ویکھ کے ہی رب نے می پانا ہویا خدا دی قسم ہے بارش دی چھٹ بھی نازل نہ ہوئے پر او پھر بھی مہربان ہے فرمایا تسی مایوس ہو جاندے ہو نا امید ہو جاندے ہو تے اللہ ذوالجلال والاکرام پھر بھی اپنی رحمتاں دا مینہ نازل فرما دیندے نے ہن رب دی ذات کون ہے وا من آیات ہی خلق السماوات والارض وما بس فیہما من دابت وہو علی جمعہم اذا یشاء قدیر تے نال اگلی گل سمجھائیے وما اصابکم من مصیبت ہویا جڑے گلے رب دے کھاتے پاندے ہو نا تے جڑے گلے رب دے کر دے ہو لاؤ جی بڑی زیادتی ہو گئی ہے کاروبار تباہ ہو بہت ماڑا ہو گیا کاروبار دے پلے کچھ نہیں رہ گیا لو جی بڑا برا ہو گیا مہنگائی زیادہ ہو گئی ہے لو جی ویکھو نا پلے کچھ نہیں پیندا اللہ ذوالجلال فرماندے نے اے اساں نہیں کچھ کیتا تہاڈیاں کرتوتاں دا اے ہوئی نتیجہ ہے اساں نہیں کسے تے ظلم کیتا رب نہیں کسے تے زیادتی کر دے اللہ ذوالجلال والاکرام فرما رہے نے وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم جو کچھ تساں بیجیا اوہی وڈنا دے جو کچھ تساں کمایا اسے کمائی دا نتیجہ کہ تانوں مشکل حالات دا سامنا کرنا پے رہا حالانکہ جے رب رب دی ذات نو ویندے ہو اللہ فرماندے نے وایا عفو ان کثیر کنے گناہ تواڈے ایسے نے جڑے اسی اونجی معاف کر دینے کنے تواڈے ایسے جرم نے کنی ایسیاں زیادتیاں کر دے ہو کنی ایسیاں اللہ دیاں نافرمانیاں کر دے ہو رب العالمین باوجود پکڑن قادر نے اللہ ذوالجلال فرما دینے میں اونجی معاف کر دینا ہوں میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال والی کرام دے قرآن دا دہن قرآن دے الفاظ تے ذرا توجہ کریا دے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تین چیزاں دا ذکر فرمایا ہے
ਮਿੱਟੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆਸਮਾਨ ਤੋਂ ਬਾਰਿਸ਼ਾਂ ਬੰਦ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਨੰਬਰ ਇੱਕ, ਗੁਨਾਹਾਂ ਦਾ ਆਮ ਹੋ ਜਾਣਾ। ਬਾਰਿਸ਼ਾਂ ਦੀ ਕਿੱਲਤ ਕਿਉਂ ਹੈ ਕਿ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਕਸਰਤ ਹੋ ਗਈ ਹੈ। ਬਾਰਿਸ਼ਾਂ ਦੀ ਕਿੱਲਤ ਕਿਉਂ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਦੀਆਂ ਨਾ ਫਰਮਾਨੀਆਂ ਦੀ ਇੰਤਹਾ ਹੋ ਗਈ ਹੈ। ਇਹ ਤੇ ਫਿਰ ਵੀ ਉਹਦਾ ਹੌਸਲਾ। ਬਾਰਿਸ਼ਾਂ ਦੀ ਕਿੱਲਤ ਤਾਂ ਹੈ ਕਿ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਕਸਰਤ ਹੋ ਗਈ ਹੈ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਤਿੰਨ ਚੀਜ਼ਾਂ ਐਸੀਆਂ ਨੇ। ਨੰਬਰ ਇੱਕ, ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਕਸਰਤ ਹੋ ਜਾਣਾ, ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਜਾਣਾ। ਨੰਬਰ ਦੋ, ਨਾਪ ਤੋਲ ਦੇ ਅੰਦਰ ਕਮੀ ਪੇਸ਼ੀ, ਵਾਧਾ ਘਾਟਾ ਕਰਨਾ। ਅਤੇ ਨੰਬਰ ਤਿੰਨ, ਜ਼ਕਾਤ ਨਾ ਅਦਾ ਕਰਨਾ। ਕਿੰਨੇ ਕੰਮ ਹੋ ਗਏ? ਤਿੰਨ। ਇਹ ਤਿੰਨੇ ਜ਼ਰਾ ਜ਼ਿਹਨ 'ਚ ਰੱਖੇ ਹਜੇ। ਨੰਬਰ ਇੱਕ, ਗੁਨਾਹ ਆਮ ਹੋ ਜਾਣਾ, ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅੱਲਾ ਦੀਆਂ ਨਾ ਫਰਮਾਨੀਆਂ ਦਾ ਹੋਣਾ। ਨੰਬਰ ਦੋ, ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਨਾ ਕਰਨਾ। ਅਤੇ ਨੰਬਰ ਤਿੰਨ, ਨਾਪ ਤੋਲ ਵਿੱਚ ਵਾਧਾ ਘਾਟਾ ਕਰਨਾ, ਕਮੀ ਬੇਸ਼ੀ ਕਰਨਾ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਤਿੰਨ ਕੰਮ ਹੋਣ ਲੱਗ ਪੈਣਗੇ, ਅੱਲਾ ਆਸਮਾਨ ਤੋਂ ਬਾਰਿਸ਼ਾਂ ਬੰਦ ਕਰ ਦੇਣਗੇ। ਹੁਣ ਇਹ ਕੌਮ ਦਾ ਜ਼ਿਕਰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਨਾਬੇ ਸ਼ੁਐਬ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਉਸ ਕੌਮ ਦਾ ਤਜ਼ਕਿਰਾ ਫਰਮਾਇਆ, ਵਾ ਇਲਾ ਮਾਦੀਆਨਾ ਅਖਾਹੁਮ ਸ਼ੁਐਬਾ ਕਾਲ ਯਾ ਕੌਮਿ ਉਬਦੁੱਲਾਹ ਮਾਲਕੁਮ ਮਿਨ ਇਲਾਹਿਨ ਗੈਰੋ ਵਲਾ ਤਨਕੁਸੁਲ ਮਿਕਯਾਲ ਵਲ ਮੀਜ਼ਾਨ ਇੰਨੀ ਅਰਾਕੁਮ ਬਿਖੈਰਿਨ وَإِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ مُحِيطٍ وَيَا قَوْمِ أَوْفُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ بِالْقِسْطِ وَلَا تَبْخَسُوا النَّاسَ أَشْيَاءَهُمْ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ ਮੁਫਸਿਦੀਨ। ਜਨਾਬੇ ਸ਼ੁਐਬ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਆ ਕੇ ਆਪਣੀ ਕੌਮ ਦੀ ਤਰਬੀਅਤ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ ਨੇ। ਕੌਮ ਨੂੰ ਵਾਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਇਹ ਮੇਰੀ ਕੌਮ, ਮਾਲਕੁਮ ਮਿਨ ਇਲਾਹਿਨ ਗੈਰੋ, ਕਿਉਂ ਅੱਲਾ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਤੇ ਗੈਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਬੀਨੇ ਨਿਆਜ਼ ਰੱਖਦੇ ਹੋ? ਅੱਲਾ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਤੇ ਗੈਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸਜਦਾ ਰੇਜ਼ ਹੁੰਦੇ ਹੋ? ਕਿਉਂ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਜ਼ਾਤ ਨਾਲ ਸ਼ਿਰਕ ਦਾ ਇਰਤਕਾਬ ਕਰਦੇ ਹੋ? ਵਲਾ ਤਨ ਕੁਸੁਲ ਮਿਕਯਾਲਾ ਵਲ ਮੀਜ਼ਾਨਾ। ਤੇ ਮੇਰੀ ਕੌਮ, ਇੱਕ ਗੱਲ ਹੋਰ ਵੀ ਹੈ, ਆ ਜਿਹੜਾ ਲੈਣ ਵਾਸਤੇ ਵੱਟੇ ਹੋਰ ਨੇ ਤੇ ਦੇਣ ਵਾਸਤੇ ਵੱਟੇ, ਇਹ ਜਨਾਬੇ ਸ਼ੁਐਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਕੌਮ ਦਾ ਬਹੁਤ ਕਬੀ ਔਰ ਬਹੁਤ ਬੁਰਾ ਅਮਲ ਸੀ। ਲੈਣ ਵਾਸਤੇ ਵੱਟੇ ਵੱਧ ਨੇ ਤੇ ਦੇਣ ਵਾਸਤੇ ਵੱਟੇ ਘੱਟ ਨੇ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹ ਮੇਰੀ ਕੌਮ ਦੇ ਲੋਗੋ, ਨਾਪ ਤੋਲ ਪੂਰਾ ਪੂਰਾ ਕਰਿਆ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗਾਮ ਸੁਣਾਉਣ ਵਾਸਤੇ ਆਇਆ। ਤੇ ਕੌਮ ਐਡੀ ਬਦਬਖਤ ਤੇ ਬਦ ਨਸੀਬੇ, ਆਂਦੇ ਨੇ ਕਾਲੂ ਯਾ ਸ਼ੁਐਬੋ ਅਸਲਾ ਤੋ ਕਾ ਤਾਮਰੋ ਕਾ ਅੰਨ ਮਫਹੂਮ ਕੀ ਹੈ?
ਕਹਿਣ ਲੱਗੇ ਸ਼ੁਐਬ ਗੱਲ ਸੁਣ ਲੈ ਸਾਨੂੰ ਆ ਜਿਹੜੀ ਗੱਲ ਆ ਕੇ ਆਉਣਾ ਇੱਕ ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਿਆ ਕਰੋ ਉਹਦਾ ਦਰ ਛੱਡ ਕੇ ਲਾਂਬੇ ਨਾ ਜਾਇਆ ਆ ਸਾਨੂੰ ਨਾ ਇਹ ਜਿਹੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਕਰਿਆ ਕਰ ਸਾਨੂੰ ਇਹ ਪਤਾ ਸਾਡੇ ਪਿਓ ਦਾਦੇ ਇਹਨਾਂ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਗਏ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਪ ਦਾਦੇ ਇਹਨਾਂ ਦੀ ਪੂਜਾ ਕਰਦੇ ਗਏ ਨੇ ਅੱਗੋਂ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਪ ਦਾਦੇ ਇਹਨਾਂ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਗਏ ਉਹ ਜਿਹੜਾ ਕੰਮ ਸਾਡੇ ਵੱਡੇ ਕਰਦੇ ਗਏ ਨੇ ਭਲਾ ਤੇਰੇ ਕਹਿਣ 'ਤੇ ਅਸਾਂ ਛੱਡਦੇ ਨੇ ਔਰ ਬੇੜਾ ਗਰਕ ਕਰਨ ਵਾਸਤੇ ਕਿਸੇ ਕੌਮ ਦਾ ਇਹੀ ਕਾਫੀ ਹੈ ਕਿ ਸਾਡਾ ਪਿਓ ਇੰਜ ਕਰਦਾ ਰਿਹਾ ਸਾਡਾ ਦਾਦਾ ਇੰਜ ਕਰਦਾ ਰਿਹਾ ਤੇਰਾ ਬਾਪ ਤੇਰਾ ਦਾਦਾ ਜ਼ਰੂਰ ਕਰਦਾ ਰਿਹਾ ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਕਹਾਂਗਾ ਕਦੀ ਇਕੱਲਾ ਬਹਿ ਕੇ ਇਹ ਤੇ ਸੋਚ ਕਿ ਤੇਰਾ ਬਾਪ ਦਾਦਾ ਇਹ ਕਰਦਾ ਰਿਹਾ ਨਬੀ ਦਾ ਫਰਮਾਨ ਵੀ ਇਹ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਸੁਨਤ ਵੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਤੇਰਾ ਬਾਪ ਗਲਤ ਹੋ ਸਕਦਾ ਦਾਦਾ ਗਲਤ ਹੋ ਸਕਦਾ ਤੇਰਾ ਖਤੀਬ ਤੇਰਾ ਮੌਲਵੀ ਤੇਰਾ ਆਲਮੇ ਦੀਨ ਗਲਤ ਹੋ ਸਕਦਾ ਕੁਰਾਨ ਗਲਤ ਹੋ ਸਕਦਾ ਤੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਜ਼ਬਾਨ ਵੀ ਬੋਲੋ ਗਲਤ ਹੋ ਸਕਦੀ ਸ਼ੁਐਬ ਤੇਰੇ ਕਹਿਣ ਤੇ ਅਸੀਂ ਇਹ ਪਿਓ ਦਾਦੇ ਵਾਲਾ ਅਮਲ ਛੱਡ ਦੇਈਏ ਇਹ ਨਹੀਂ ਸਾਡੇ ਕੋਲ ਹੁੰਦਾ ਤੇ ਰਹੀ ਗੱਲ ਅਗਲੀ ਵੀ ਵੱਧ ਘੱਟ ਨਾ ਤੋਲਿਆ ਕਰੋ ਇਹ ਸਾਡਾ ਮਸਲਾ ਮਾਲ ਸਾਡਾ ਕਾਰੋਬਾਰ ਸਾਡਾ ਲੈਣ ਦੇਣ ਸਾਡਾ ਤੇ ਤੂੰ ਆਪਣਾ ਤਕਵਾ ਆਪਣੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਆਪਣੇ ਕੋਲ ਹੀ ਰੱਖ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਤੇਰੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਤੇ ਤੇਰੀਆਂ ਇਬਾਦਤ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਜਿੱਥੇ ਅਸੀਂ ਲੱਗੇ ਹਾਂ ਸਾਨੂੰ ਲੱਗਾ ਰਹਿਣ ਦੇ ਜਿੱਥੇ ਤੂੰ ਲੱਗਾ ਤੂੰ ਲੱਗਾ ਰਹੋ ਔਰ ਇਹ ਜਿਹੜੀ ਸੋਚ ਹੈ ਨਾ ਉਹ ਜੀ ਆਪਣੇ ਘਰ ਕੋਈ ਛੱਜ ਵਜਾਏ ਛਾਨੀ ਵਜਾਏ ਕਿਸੇ ਨੂੰ ਕੀ ਮੈਨੂੰ ਰੱਬੇ ਸੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਗਰ ਗੱਲ ਇਹ ਹਕੀਕਤ ਹੁੰਦੀ ਤੇ 950 ਸਾਲ ਜਨਾਬੇ ਨੂਹ ਨਬੀ ਨੂੰ ਪੱਥਰ ਖਾਣ ਦੀ ਲੋੜ ਕੀ ਸੀ ਕਹਿ ਸਕਦੇ ਸਰ ਜਿੱਥੇ ਕੋਈ ਲੱਗਾ ਲੱਗਾ ਰਹਿਣ ਦਿਓ ਅਗਰ ਇਹ ਹੀ ਬਾਤ ਹਕੀਕਤ ਹੋਏ ਕਿ ਜਿੱਥੇ ਕੋਈ ਲੱਗਾ ਲੱਗਾ ਰਹਿਣ ਦਿਓ ਤੇ ਜਨਾਬੇ ਖਲੀਲੁੱਲਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਅੱਗ ਵਿੱਚ ਛਾਲਾ ਮਾਰਨ ਦੀ ਲੋੜ ਹੀ ਕੀ ਸੀ ਅਗਰ ਇਹੀ ਗੱਲ ਹੋਵੇ ਜਿੱਥੇ ਕੋ ਲੱਗਾ ਲੱਗਾ ਰਹਿਣ ਦਿਓ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਨਬੀਆਂ ਨੂੰ ਇਸਲਾਮ ਦੀਨ ਦੀ ਖਾਤਰ ਦੁੱਖ ਉਠਾਉਣ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਉਠਾਉਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੀ ਸੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਸ਼ੁਐਬ ਗੱਲ ਸੁਣ ਲੈ ਸਾਨੂੰ ਤੂੰ ਬਾਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਸਵਾਲ ਹੀ ਪੈਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਤੇ ਜਨਾਬੇ ਸ਼ੁਐਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੀ ਕੌਮ ਯਾ ਕੌਮ ਲਾਈ ਅਜਰੇ ਮੰਨਾ ਕੌਮ ਮੇਰੀ ਕੌਮ ਤੁਸਾਂ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਜਨਾਬੇ ਹੂਦ ਦੀ ਕੌਮ ਦਾ ਹਾਲ ਕੀ ਹੋਇਆ ਜਨਾਬੇ ਸਾਲੇ ਦੀ ਕੌਮ ਦਾ ਹਾਲ ਕੀ ਹੋਇਆ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਹੈ ਤੇ ਅਜੇ ਵੀ ਅੱਲਾ ਦੀਆਂ ਨਾ ਫਰਮਾਨੀਆਂ ਤੇ ਤੁਲੇ ਜੇ ਤੇ ਜਦੋਂ ਨਾ ਬਾਜ਼ ਆਏ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮਾਂ ਦਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾਉਣ ਲੱਗ ਪਿਆ ਆਪਣੇ ਆਉਣ ਵਾਲੇ ਨਬੀ ਨੂੰ ਗੱਲ ਗੱਲ ਤੇ ਝੁਠਲਾਉਣ ਲੱਗ ਪਿਆ ਨਤੀਜਾ ਕੀ ਨਿਕਲਿਆ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਅਜ਼ਾਬ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਇਆ ਪਹਿਲਾ ਇੱਕ ਚੀਖ ਬੁਲੰਦ ਹੋਈ ਇਤਨੀ ਸ਼ਿੱਦਤ ਦੀ ਚੀਖ ਮੁਫੱਸਰੀਨ ਨੇ ਲਿਖਿਆ
جدے نال اینا دے کلیجے پھٹ گئے. گناہ کیے کٹ تول دینے, گناہ کیے کٹ تول دینے. من حیث القوم, ذرا موازنہ کریے ہسی اپنے معاشرے دا, اے گناہ تے اے ظلم میرے تیرے معاشرے چ ہے کہ نہیں؟ اور بڑے فخر نالے کام ہوندے نے, بڑے بڑے تاجر, بڑے بڑے دکاندار, بڑے بڑے سرمایہ دار, وہ سمجھتے ہیں کیڑا کسی نو کو پوچھن دسن والا. اے اتنا کبھی عمل تے کبھی فیل ہے. کٹ ود تولن دے جنہ لوگاں نے عادت بنا لئے, اللہ ذوالجلال ولی کرام نے چیخ دا عذاب ہونا تے مسلط کر دیتا. اینی شدید چیخ آواز پیدا ہوئے, اینا دے کلیجے پھٹ گئے, تے پھر نالی اینا شدت دا زلزلہ آیا, نام و نشانی دنیا تو مٹ گیا, پتہ ہی نہیں سی لگ دا ایتھے کدی کو پینڈ بھی آباد ہویا کہ نہیں. دعا فرماؤ اللہ ساڑے حال تے رحم فرما دے. اے تینے چیزاں جیڑیاں نے نبی علیہ السلام دے فرمان دے مطابق اس قوم اس امت دے اندر پائیاں جا رہے تے کثرت نہ پائیاں جا رہیاں نے. آج اسی آنے آجی بارشاں نہیں ہو رہیاں, اے اللہ ذوالجلال دی رحمت دی ناراضگی دا ساڈے تے عذاب مسلط ہو گیا کہ بارشاں نہیں ہو رہی ہیں. ساڈے اپنے اعمال دا نتیجہ ہے, سونےو اپنے اعمال دی اندر بہتری پیدا کریے. اللہ رسول دے احکامات نو سامنے رکھ کے زندگی گزاریے. اور کدی من حیث القوم بدلیے اپنے آپ نو, بدلیے اپنے رویہ نو, بدلیے اپنے اندازہ نو, اللہ دی طرف متوجہ ہوئیے, پھر ویکھی اللہ رحمت دا میہ کنج نازل فرما دیندے نے. میرے آقا علیہ السلام نے فرمایا نمبر ایک جدو گناہ عام ہو جان گے, نمبر دو جدو کٹ ود تو لیا جائے گا, نمبر تین آ فرما دے نے جدو زکات نو روک لیا جائے. آن چاڑن واسطے زکات ادا ہو گئی, حالا زکات ادا کرن دا طریقہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا ایک سال دے بعد ٹائی فی سب پورے اپنے کاروبار دا حساب کتاب کرو, بہت ہے یا تھوڑا ہے.